بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑے دوستو، بھراوو، بیلیو تے مترو۔ امید کرنا ہے جتھا ہوسو ہنسنے تے مسکرانے ہوسو، جتھا ہوسو ہنسی خوشی رہنے ہوسو۔ اج اساں موجود ہاں جناب کامران ٹائل اینڈ سینیٹری سٹور پر ڈڈیال، جڑا صرف کامران سینیٹری جڑی ہے، صرف ڈڈیال نا ناں نہیں ہے، بلکہ پورے آزاد کشمیر نا ایک بڑا ناں آ، بڑے کاروبار ہے انہاں کول۔ اس حوالے نال انہاں کول اساں تفصیلاً گل کرساں، لیکن اس نے تساں پہلے تعارف کروائی چھوڑاں انہاں نا کہ جڑا ایک کامران ٹائل سینیٹری ہے، انہاں نے جڑے سی ای او ہے، او جناب، سی ای او جڑے کامران سینیٹری نے، او جناب ہے حاجی گلفراز صاحب، سابقہ چیئرمین زکوٰۃ کمیٹی ڈڈیال نے۔ تے انہاں تو علاوہ انہاں نے بیٹے نے کامران صاحب اور عرفان صاحب تے غفران صاحب۔ تے اس وقت ساڑے نال جڑے موجود ہے، او جناب کامران صاحب ہے۔ تے اساں انہاں نال تھوڑی جی تفصیلاً گفتگو کرساں اس کاروبار نے حوالے نال۔ تے گفتگو کرنے تو پہلوں تساں دوستاں اگے تے بھراواں اگے ایک چھوٹی جی ریکویسٹ کرساں کہ جڑی اکثر میں کرنا رہنا ہونا ہے، ساڑے چینل کی سبسکرائب کری رو، جڑے نویں دوست جڑسو تے بیل آئیکن والے بٹن کی کلک کری رو، تاکہ مزید اس طرح تساں کی نویں نویں تے اچھی اچھی ویڈیو اساں تساں تک پہنچانے رہیا کروں۔ سیاسی اور سماجی اور کاروباری شخصیت جناب کامران صاحب، تے اساں انہاں کولوں تفصیلاً گفتگو کرساں۔ تے السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، وعلیکم السلام عابد صاحب، تساں کی السلام علیکم۔ اور ماڑے تکنے والے جتنے بھی دوست، بھائی، بزرگ، انہاں کی ماڑی طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے جناب، اور سناؤ، پیش ٹھیک ہے؟ جی سر، اللہ نا کرم، بڑا شکر ہے، دعا ہے صاحب۔ جناب، پہلے تو میں تساں سب تو پہلے شکریہ ادا کرساں کہ تساں اساں کی قیمتی ٹائم دتا، جڑا سب تو اس دور وچ جڑا قیمتی ٹائم ہے، سب تو زیادہ یہ ٹائم ہی جڑا قیمتی ہونا، تے تساں اساں دتا ہے، بڑا مشکور ہاں تساں۔ عابد صاحب، قیمتی ٹائم تے تساں نا سر، تساں نا اساں شکریہ ادا کرساں۔ اور تمام دوستاں کی آکھساں کہ انہاں نے چینل کی سبسکرائب کرو اور آئیکن نا بٹن دباؤ۔ اور عابد صاحب بڑے اچھے انسان ہیں اور مہربانی عابد صاحب، تساں اساں نے تشریف لائے اور اپنا قیمتی ٹائم کڈی تے اساں کول آئے جناب۔ بڑی مہربانی جناب۔ تے اچھا جناب، ذرا پہلے تساں کی ریکویسٹ کرساں کہ ذرا اپنا تفصیلاً ذرا عوام کی اپنا تعارف کروائی چھوڑو۔ سر، ماڑا نام کامران گلفراز چوہدری ہے۔ والد صاحب حاجی گلفراز صاحب، چیئرمین سابقہ زکوٰۃ کمیٹی ڈڈیال، اور کامران سینیٹری نے اونر ہیں سر۔ اچھا۔ اور یہ کامران سینیٹری پلاٹ ڈڈیال موجود ہے، اپنا اپوزٹ عزیز میرج ہال۔ سب تو پہلے میں تساں کول چھوٹا جہا سوال یہ کرساں کہ تساں کی جڑا کاروبار ہے، یہ کرنے کو کتنا عرصہ ہوئی گیا ہے؟ سر، اساں نے کاروبار 1994 نا ہے۔ ٹھیک ہے۔ 1994 ہی ساڑے والد صاحب شروع کیتا سی۔ ٹھیک۔ اس بعد جانا، والد صاحب سے بعد اساں بھائیاں جانا، سارے اس کاروبار کی اگے کیری آن کیتا ہے۔ ماشاءاللہ۔ تے جناب، میں تساں کی اس نے پر سلوٹ پیش کرساں، بالخصوص کہ ساڑے اتھے نے جڑے ڈڈیال نے رہنے نے ساڑے بھین بھرا یا دوست بزرگ جڑے بھی ہے، او اتھوں بیرون ملک جانے کاروبار کرنے واسطے کہ اتھوں جانے اساں کہ اتھے نہیں ساڑا دل لگنا یا او بیرون ملک جانے، لیکن میں تساں کی تکیا کہ تساں بیرون ملک وچوں پاکستان آئے ہو، اتھے کاروبار شروع کیتا نے، اس حوالے نال ذرا ساڑے ویورز کی دسی اوڑو۔ سر، ایک لمبی سٹوری ہے، بس چلو تساں کی شارٹ ورڈ جانا دسنے ہیں کہ عابد صاحب، 2002 وچ میں بیرون ملک نا سفر کیتا۔ ٹھیک ہے۔ اور 17 سال باہر نی زندگی گزاری ہے۔ اس تو بعد یہ فیصلہ کیتا، یہ فیصلہ کوائٹ ہارڈ سا کہ جانا واپس اپنے ملک وچ جائی تے مڑی کاروبار جانا کرنا یا اس کی کیری آن کرنا۔ بے شک۔ اس دوران میں اچھنا جانا رہیا، پر ہن لاسٹ 2 سال ہوئی گئے اس کاروبار پر میں مکمل جانا اس کاروبار چ آئی گیا اور اپنا اس کاروبار کی اساں کیری آن کرنے پے ہاں۔ ماشاءاللہ۔ اور انگلینڈ وچ رہی تے انسان اپنے صاحب کم ہی کرنا۔ یہ ہے نا، بے شک۔ اور اوہ کم اگر اساں اپنے سارے دوستاں کی ایک ایڈوائس ہے کہ اوہ کم تساں اپنے ملک وچ، اپنے شہر وچ، اپنے والدین کول، اپنی فیملیز کول رہی تے تساں ایہہ کم جان کوئی وی کاروبار اتھے اچھی شروع کری سکنے ہو، نہ کہ ضروری ہے کہ تساں باہر جاؤ تے او کم کرسو۔ مزدوری، حق حلال نی روزی واسطے انسان ضرور باہر جانا۔ اگر او حق حلال روزی اگر تساں اپنے شہر ہی کرسو تے اس نا اپنا ہی مزہ ہے۔ بے شک۔ اس نے میں بڑا تو جناب متاثر ہویا۔ حقیقت گل ہے کہ جس پر میں سنیا کہ تساں بیرون ملک چ اتھے کاروبار کرنے تے آئے ہو، تے مکی بڑی اس حوالے نال خوشی ہوئی۔ تے جناب، ہن اگر تساں اگے ریکویسٹ ہے کہ چھوٹا جہا ایک ہور سوال کہ کہ تساں اپنے جیہڑے ساڑے کسٹمر ہیں، چاہے او بیرون ملک وچ رہنے، چاہے او اندرون ملک وچ ہے، چاہے او کشمیر نے، چاہے تساں نے کسے علاقے تو اچھنے، انہاں کی اے دسی اوڑو کہ اتھا تساں کولوں بریف کری چھوڑو انہاں کی کہڑی کہڑی چیز تساں اتھوں دستیاب ہے جی، ملی سکدی۔ جی ضرور حافظ صاحب، اس کی میں زیادہ قائم نہیں کرنا، اس کی بریف کرنا۔ سب سے پہلے اے ٹائل نا شو روم ہے اساں کول۔ اساں کول مختلف ورائٹیز نی ٹائل موجود ہے۔ اساں شبیر ٹائل نے ڈیلر ہاں۔ ٹھیک ہے۔ اور اساں کول ایجنسی ہولڈر ہیں پورے آزاد کشمیر وچ شبیر ٹائل نے۔ ماشاءاللہ۔ اور اس تو علاوہ اساں ماسٹر ٹائل، اس تو علاوہ پاکستان ٹائل، ٹائمز، اس تو علاوہ اساں ایرانی ٹائل، چائنا ٹائل، جس میں تساں کی چاہے فیس نی چاہینی ہے، باتھ روم نی ٹائل چاہینی ہے، چاہے والز نی لانے نی ٹائل چاہینی ہے، چاہے اس میں تساں کی مسجد واسطے ٹائل چاہینی ہے یا درباراں واسطے ٹائل چاہینی ہے، چاہے تساں نے فلورز ہن، کسے قسم نا فلورز ہے، اساں پنج چھ کمپنیاں ہی ہیں جنہاں نال اساں کاروبار کری رہے ہاں اور اپنے کسٹمر کی اچھی، اعلیٰ اور معیاری چیز جیہڑی ہے او دے رہے ہاں۔ ماشاءاللہ۔ میں ویسے جناب تساں چیزاں کھڑیاں، ماشاءاللہ بڑی معیاری چیز ہونی ہمیشہ تساں کول۔ تے جناب پھر میں پچھنا چاہنا سا کہ نال کچھ ساڑے ماڑے دوست وی ہے تے بھرا وی ہے جیہڑے آخنے سے کہ پچھے انہاں کولوں، نال ایک چھوٹا جہا ایک ہور سوال سی کہ انہاں کولوں پچھیا کہ جیہڑا کوئی بندہ اگر کوئی کوٹھی بنانا یا کوئی پلازہ بنانا، مسجد بنانا یا درباراں کوئی کم ہونا، کوئی وی کم ہے، تے جیہڑا اس سینیٹری نے حوالے نال ہوئی گیا یا ٹائلز وغیرہ چاہینی ہوئے، اس حوالے نال انہاں نی کوشش ایہہ ہونی کہ اساں کی اکے چھتا تھلے ایک چیز ملی جائے۔ مثلاً جیہڑے جانے پار پاکستان نے جی کوئی چیزاں آننے واسطے کہ اساں کی ڈڈیال چ ہوئی سکنا نہ لبھے۔ انہاں کی اگر اے دسی چھوڑو، انہاں کی گائیڈ کری چھوڑو کہ انہاں کی اے چیزاں مہیا ہوئی سکنیاں نہیں کہ اتھوں کامران سینیٹری۔ جی عابد صاحب، بہت شکریہ تساں نا۔ عابد صاحب، اے بڑی اچھی گل تساں کیتی ہے کہ اے صحیح گل ہے کہ ساڑے بہت سارے دوست ساتھی جیہڑے اساں نے ڈڈیال شہر کی چھوڑی، تے سب سے بڑی چیز ہے کہ ہر چیز ایک چھت نے تھلے پرووائیڈ کرنا۔ بالکل، بے شک۔ جیہڑا اے اساں نا کاروبار ہے، ٹائلز نا کاروبار ہے یا سینیٹری نی ایک بہت بڑی رینج ہے جیہڑی اساں کرنے پے ہاں۔ جی۔ اساں نی کوشش ہونی ہے کہ جتنے اساں نے دوست اج اتھوں باہر جانے، چاہے پنڈی لگے جانے یا اس توں باہر کسے دوسرے شہر نال رخ کرنے، بالکل۔ کہ اساں کی شاید اساں کوٹھی بنانے پے ہاں یا پلازہ بنانے پے ہاں یا مسجد نا کم شروع کرایا یا دربار نا کم شروع کرایا، اساں کول ہر قسم نی ٹائل، دیوار نی ٹائل، فرشاں نی ٹائل، اس توں علاوہ سینیٹری نا کمپلیٹ سامان اساں ہر قسم نا پرووائیڈ کرنے پے ہاں۔ اور تساں کی اے کیس اساں نے شہر ڈڈیال نے اندر کامران سینیٹری پروں ہر چیز انشاءاللہ لبھسی، تساں کی دوسرے شہر نے جانے نی ضرورت نہیں پین لگی۔ اچھا کامران صاحب، اے ہوئی گیاں باقی گلاں۔ تے ساڑے جیہڑے دوست بھرا جیہڑے تساں نے، چلو جیہڑے پرانے کسٹمر ہیں، انہاں نے کوئی تساں نال رابطے نے کوئی ذرائع ہوسن، لیکن اگر کوئی ساڑی ویڈیو تو بعد، تکنے تو بعد تساں نال کوئی ساڑے دوست بھرا بھیناں تساں نال رابطہ کرنے چاہن، تے انہاں نال کیا کوئی طریقہ ہوسی، کیا کوئی سسٹم ہوسی، ذرا ساڑے سننے آلیاں کی بائی شروع۔ جی ضرور حافظ صاحب، سب سے پہلے تے اساں نال رابطہ کرنے نا، اساں نا اپنا فیس بک پیج ہے کامران سینیٹری نے نام پر، اس نے پر رابطہ کری سکنے ہو۔ اس تو علاوہ تساں اساں نا اپنا گوگل پر اساں نا کاروبار نا جانا پیج موجود ہے، اس نے پر رابطہ کری سکنے ہو۔ اس علاوہ اپنا فون نمبرز ہن، دکان نا نمبر ہے یا موبائل نمبر ہے، او حافظ صاحب سکرین پر او نمبر دیسن، تساں انہاں پر رابطہ اساں نال کری سکنے ہو۔ تے میں سارے اپنے دوستاں بھراواں اگے ریکویسٹ ہے، جیہڑے ساڑے بیرون ملک بسنے بزرگ ہے، دوست ہے، بھیناں یا بھرا ہے، کوئی وی ہے، او اگر کوٹھی بنانے چاہنے، اتھا اچھی مکان یا مساجد نا کوئی کم کرانے چاہنے، کوئی وی طریقے نال کم کرانے چاہنے، میں انہاں اگے ریکویسٹ کرساں، کیونکہ میں اتھوں سامان انہاں کول کھڑنا رہیا ہاں۔ تے سامان انہاں نا اک نمبر ہے، معیاری سامان ہے، شبیر ٹائل نمبر ٹائل ہے۔ تے تساں انہاں نال اچھی رابطہ کری سکنے ہو، تے اساں تساں کی انہاں نا نمبر سکرین پر دتی، تساں خود ڈائریکٹ وی انہاں نال رابطہ کری سکنے ہو، تاکہ تساں کی کوئی شک شبہ نہ رہے۔ تے انہاں نا سکرین پر نمبر آئی جاسی، تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ اچھا جناب کامران صاحب، ہن اگر اساں نے سننے آلیاں کی اے دسی اوڑو کہ اے ہوئی کاروبار نے حوالے نال گلاں، کاروبار تو ہٹی تے سیاست تو ہٹی تے اے دسی اوڑو کہ تساں نا شوق کیا ہے، یعنی کہ تساں کس چیز نا شوق رکھنے ہو؟ سر، انسان نے تے شوق بہت سارے جیہڑے نہیں مکی سکنے ساری زندگی۔ بے شک، کوئی۔ پر اس نے وچ ایک اس چیز نا شوق ہے اور انشاءاللہ اساں کی فلاحی کماں نا بہت زیادہ شوق ہے اور انشاءاللہ انہاں کی کیری آن کرساں اور اپنی زندگی جدوں تک ہے انہاں فلاحی کماں کی ڈڈیال وچ اور اس باہر نے علاقیاں وچ وی جاری ہے، جاری رکھساں۔ ماشاءاللہ۔ تے جناب، اتھے فلاحی کماں تو یاد آئی گئی چیز، چلو اے وی میں ہاں جانے جانے پچھی جلی ہے کہ ڈڈیال وچ ایسے کہڑے فلاحی ادارے ہیں جڑے اس وقت ڈڈیال وچ بہترین طریقے نال او چلائی رہے، جنہیں داد نے وی مستحق ہے انہاں دے؟ اے سر سننے نے دسی رہے۔ حافظ صاحب، سب سے پہلے تے میں کشمیر فری بلڈ بینک نا نام گھنساں۔ اس تو بعد میں ڈائلسس سینٹر نا گھنساں، جا ڈائلسس سینٹر ڈڈیال وچ پلوٹ نے مقام پر ہے۔ اس علاوہ میں ینگ بلڈ آلیاں نا ناں گھنساں۔ اے ترے ادارے جڑے سب سوں اس لے ڈڈیال شہر وچ بہت ہی اعلیٰ، بہت ہی اچھا کم کری رہے۔ اس علاوہ بے شمار ہور ادارے، فری آئی بلڈ بینک آلے یا آئی سینٹر آلے جڑے ریاض بہار صاحب ہن، یا اس علاوہ ہور بے شمار تنظیماں ہیاں جڑے ڈڈیال نے اندر ایک اپنا بہت اچھا رول ادا کری رہی ہیں۔ بالکل۔ سب سے پہلے میں کشمیر فری بلڈ بینک نے حوالے نال تساں دسنا چاہنا کہ کشمیر فری بلڈ بینک جا ساڑے والد صاحب اس نے بانی صدر ہیں، جنہاں 1994 وچ کشمیر فری بلڈ بینک ڈڈیال وچ بنیاد رکھی سی۔ ماشاءاللہ۔ اور اس ادارے کی ڈڈیال وچ میرپور سوں اتھے ڈڈیال آندا س نے اور اس کی اچھے طریقے نال چلایا نے۔ اور اج اللہ تعالیٰ نا ایک شکر ہے کہ کشمیر فری بلڈ بینک ایک بہت بڑا ادارہ بنی گیا اور اس نے اس لے بانی صدر اپنا جڑے صدر ہن موجودہ، وہ حاجی مسعود صاحب ہن، اور بڑا اچھا کم کری رہے۔ اس علاوہ ڈائلسس سینٹر بہت اچھا کم ہوئی رہیا، ینگ بلڈ آلے بڑا اچھا کم کری رہے۔ بلڈ سوں علاوہ جڑا انہاں زچہ بچہ نا ایک سینٹر کھولیا، اور ڈڈیال نے اندر بڑا ہی بہت اچھا کم ہے، جڑا جس کی جتنی تعریف کیتی جائے وہ کم ہے۔ اچھا، کامران صاحب، ہن تساں کولوں اے آ کہ اساں کی دسی اوڑو اگر آخر پر تساں نی پسند نا کوئی شعر ہے، جڑا کوئی تساں اپنی پسند نا شعر اگر اساں کی۔ حافظ صاحب، ویسے مکی شعر و شاعری نا اتنا کوئی لگاؤ تو ہے نہیں ہے، پر چلو تساں نی فرمائش پر ایک چھوٹا جا شعر جڑا ہر انسان واسطے ہے اور اس کی اس نے پر غور و فکر کرنا چاہیے نا۔ بالکل۔ کہ انسانی زندگی ہمیں حاصل زندگی حسرت کے سوا کچھ بھی نہیں۔ کچھ بھی نہیں۔ یہ کیا نہیں، وہ ہوا نہیں، یہ ملا نہیں، وہ رہا نہیں۔ بے شک۔ بڑی مہربانی جناب۔ تے میں کیا تساں پر چھوٹی جی ریکویسٹ کرساں کہ ساڑے سننے والے دوست، بھرا، بھیناں جڑے بھی ساڑے چینل نال جڑے ہوئے، انہاں کی کوئی میسج دینے چاہو، کوئی اچھا سا میسج۔ میسج یہی ہے اس ویلے دی مناسبت نال کہ کرونا بڑی تیزی نال پھیلی رہیا ہے۔ بے شک۔ کووڈ-19 نے مطابق ہر بندہ اپنی سیفٹی اور اپنی فیملیز نا، اپنے خاندان نا خیال رکھے۔ اس علاوہ جڑے دوست اساں نے بھائی یا بزرگ یا بھیناں جڑے باہر سوں بیرون ملک، چاہے انگلینڈ ہوئی گیا یا چاہے ہور کسے کنٹری سوں سفر کرنے، انہاں کی ہے کہ وہ اپنے ٹیسٹ، ایک نمبر ٹیسٹ کرائی تے اچھو۔ اے جڑے فیک ٹیسٹ بہت سارے بھیناں بھرا اتھوں کرائی تے اچھنے، وہ اپنے لوڈ ونز کی تے